اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم يا رب منهنجي پٺارڪ ايتري ڀر جو مان کڻي سگهان مان اڳي ئي شو شو شعر و ادب جون ڪيتريون ئي گوريون ڳوڻيون کنيون آهن. مان وڃان ٿو نيون ڳوڻيون نيون ڳوڻيون تاريخ، سياست، صحافت الائجي ڇا ڇا سان ڀريندو. يارب! تون مقدر کي چئو ته ناڪارا وڃائيندو اچي ۽ منهنجي ان فرض ۾ رخنو نه وجهي جو مان پاڻ ڏانهن، خلق ڏانهن، ديس ڏانهن پورو ڪري رهيو آهيان. منهنجون دعائون به ان آواز ۾ دٻجي وڃن جو ازلي آهي، ابدي آهي، جو تنهنجو آواز آهي، جنهن تي سارا ستارا رقص درويشان وانگر محو گردش آهن. منهنجو تو ڏانهن جو فرض آهي، اهو پورو ڪرڻ جي مهلت ڏي. ۽ تنهنجو مون ڏانهن جو قرض آهي، اهو لاهڻ جي توفيق عطا ڪر. يارب! تون مون کي اهو پيغام ڏي، جو منهنجا سارا وهم ۽ وسوسا مٽائي ڇڏي. ۽ اهي سارا فلسفا دنگ رهجي وڃن، جي دنيا ڪتابن ۾ سانڀي رکيا آهن. يارب! ان پيغام ۾ ڀلي ته تلخي هجي، الزام تراشي هجي، ڀلي ته ان آواز ۾ سختي هجي ۽ ان ارادي ۾ پختگي هجي ۽ جي مون کان خطا سرزد ٿي هجي ته تون ڀلي سرزنش ڪر. جي ڪائي زيادتي ٿي هجي ته منهنجي من ۾ اچي تون ان جي آڏو ديوار ٿي بيهه. يا رب! مون ۾ اها صلاحيت پيدا ڪر ته مان پاڻ تي روڪ ٽوڪ ڏسي رنج نه ٿيان ۽ جي تون مون کي کڻي اڀاري وٺين ته منهنجو سر خوشيء جي انتها نه رهي. يارب! ڪاش منهنجو سارو ڌيان تو ڏانهن رهي ۽ ٻئي ڪنهن طرف نه ڦري. هر تدبير جي شڪست ۽ تقدير جي فتح ۾ اهو تو تي مرڪوز رهي ۽ فتح و شڪست جي احساس کان ائين بي نياز رهي جيئن چنڊ جو پاڇو لهرن ۾ ٽٽي به نه ٽٽندو آهي ۽ لهرون هن ڏانهن ڏسي مرڪنديون وينديون آهن. يارب! تون منهنجي هر جذبي ۾ موجود رهه. پوء اهو پيار جو يا پيڙاء جو هجي. هر مقصد تي تنهنجو سايو هجي، پوء اهو منزل تي رسي يا نه رسي. مون کي سچائي، سگهه ۽ ارادي جي پاڪيزگي ڏي ۽ اها استقامت ڏي ته پاڻ سان سچو رهان. يارب! اهي ڳالهيون هي ڪتاب مون کي ڏيئي نٿا سگهن، جن تي مون عمر وڃائي آهي. يارب! مون کي اهو علم ڏي، جو تنهنجو آهي. ڪاغذي نه آهي، عارضي نه آهي، سطحي نه آهي. آمين يا رب العالمين. يارب! جرمن فلسفي نٽشي جنهن تنهنجي وجود کان انڪار ڪيو ۽ گليء گليء ۾ اهڙو ڍنڍورو ڏنو ته تون مري چڪو آهين، اهي چريو ٿي پيو. ۽ پنهنجي انت تائين چريو رهيو. يارب! نٽشي اهو نه سمجهي سگهيو ته انسان پنهنجي اذيت فقط ڪوشش سان مٽائي نٿو سگهي، جيسيتائين ان ڪوشش ۾ تنهنجي رضا شامل نه آهي. نٽشي اهو سمجهي نه سگهيو ته انسان جو پوري زندگي تنهنجي سهاري لاء پڪار آهي. هو تنهنجي واهر لاء واجهائي رهيو آهي. هن کي اهو احساس کائي رهيو آهي ته زندگي مختصر آهي. هن جي هر خوشي ان جي هر خوشي عارضي آهي ۽ فقط تون ئي ازلي ۽ ابدي آهين ۽ تون ئي مسرت جو اهو سرچشمو آهين جو کٽي نه ٿو کٽي. يا رب! هي جسم انت زارو نظار ٿئي ٿو ۽ عقل ان جي اظهار جون سرحدون آهن، جن تي تو تائين رسائي ناممڪن آهي. يا رب! هي زندگي انهيء چڱائيء جي تلاش ۾ آهي، جا تون آهين ۽ برائي ان جو پيڇو موت تائين ڪري رهي آهي. يا رب! جڏهن نٽشي جرم ۽ سزا جي فلسفي کي سمجهي نه سگهيو ۽ انسان جي انهيء جذبي کي حقارت سان ڏٺائين ۽ پاڻ ۾ پيهي تنهنجي جستجو ۾ آهي ۽ فقط خارجي حقيقت شناسائيء تي اصرار ڪيائين ۽ ان ڳالهه تي ٽهڪ ڏنائين ۽ تون پاڻ ۾ تارڻهار آهين. تڏهن ديوانگي ان جو مقدر ٿي پئي. يا رب! مون کي عقل جي زندانيء نه بڻاء. مون کي هوا جيتري آزادي ڏي ۽ علم ۽ دانش جي زنجير ٽوڙي ڇڏ. آمين يا رب العالمين.